هي سٺو هينئر وڊيو ٺاهيو اٿئي ارشاد، ڇا ته سهڻو پٽڪو پاتو اٿئي، ڇا وري گيت مان گيت ڪڍيو اٿئي. زوردار تاڙيون ارشاد جاگيراڻي. سڀني دوستن جو ساٿ کپي ان ۾ جيڪي سنڌ سان محبت ڪن ٿا ساٿ ڏين. هي لوسڻ هاڻي ڀاڱو ڪندا، ڌرتيء جو ورهاڱو ڪندا. نه، نه، اهو ڪڏهن به نه ٿيندو. نعري سنڌ جيئو جيئو. قومي ورثو قومي جذبو قومي غيرت زنده باد قومي ورثو قومي جذبو قومي غيرت زنده باد. ڌرتيء جا ڌنار ٿا جاڳن، سنڌڙيء جا سينگار ٿا جاڳن، هوشوء جهڙا يار ٿا جاڳن، ڪونڌر ۽ ڪنڌار ٿا جاڳن، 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 جاڳن. نعري سنڌ. هي ٻيٽ، ٻنيون، دڙا دنگ سڀ اسان جا آهن. اڙي او چرياڻ، هي وٿاڻ، چڙا چنگ سڀ اسان جا آهن. ڪات منهنجي ڪنڌ تي پوء به سنڌ نه ڏيسون ڪات منهنجي ڪات منهنجي ڪات منهنجي ڪنڌ تي پوء به سنڌ نه ڏيسون مر ويسون مر ويسون پوء به سنڌ نه ڏيسون مر ويسون مر ويسون پوء به سنڌ نه ڏيسون. اسان سنڌين جي سڃاڻپ نوڙت نيازي آهي. اسان سنڌين جي سڃاڻپ مهمان نوازي آهي. موهن جي دڙي کان وٺي اسان جو شاندار ماضي آهي. اسان تي رب راضي آهي. اچو ته محبت ونڊيون، اچو ته پيار ڪيون. سنڌ ۾ آهي ساهه پنهنجو، سنڌ سان آهي چاهه پنهنجو، هتڙي ڀٽائي شاهه پنهنجو ۽ ٻيو سنڌو درياهه پنهنجو، جو سنڌ مڃي، جو سنڌ مڃي، جو سنڌ مڃي، اهو ڀاء پنهنجو، اهو ڀاء پنهنجو، اهو ڀاء پنهنجو. باقي. باقي جهيڙو ٿيندو، ڪهڙو ڪهڙو ٿيندو، باقي جهيڙو ٿيندو، ڪهڙو ڪهڙو ٿيندو. هتي رهندڙ سڀ سنڌي آهيون ته پوء ذات پات، ڪڙم قبيلا ڇا جا؟ اچو ته ٿيون انائن کان آجا. قومي ورثو قومي جذبو قومي غيرت زنده باد قومي ورثو قومي جذبو قومي غيرت زنده باد. قربان پنهنجي ڌرتيء تان ٿيندا حلالي پٽ سڀ سنڌ ڌرتيء آهن ڄڻيا پنهنجا مثالي پٽ سڀ اسان ڌرتيء جا رکوال هون ويندا سمجهي دشمن جي چال هون اسان ڌرتيء جا رکوال هون. ساٿ کپي توهان جو ڪراچي ڪنهن جي ڪراچي ڪنهن جي ڪراچي ڪنهن جي. اسان نه سنڌ ڏينداسين سولي ڀيڙي ڪا ناهي پنهنجي ٻولي اسان نه سنڌ ڏينداسين سولي ڀيڙي ڪا ناهي پنهنجي ٻولي. جيسين آهيون جيئرا تيسين ڪراچي ڪونه ڏينداسين. مري وينداسين مري وينداسين پر ڪراچي الڳ نه ڏينداسين مري وينداسين مري وينداسين پر صوبو الڳ نه ڏينداسين. الله سائين اسان جي شهرن ۽ ڳوٺن جي پارت اٿ. الله سائين اسان جي دودن ۽ سوڍن جي پارت اٿ. مولا توکي آ پارت منهنجي سنڌ جي. مون کي گهرجي زيارت منهنجي سنڌ جي. مارون ڪن ٿا عبادت منهنجي سنڌ جي. مون کي آهي جو عادت منهنجي سنڌ جي. ملي مون کي شهادت منهنجي سنڌ جي. هيء مٽي اسان جو مان آهي. اجرڪ ٽوپي اسان جو شان آهي. شال هيء سهڻي ثقافت مرڻ گهڙيء تائين اسان سان گڏ هجي. سڀني جو ساٿ کپي. جاگيراڻي ارشاد مري ته ڪلهي هجي اجرڪ. جاگيراڻي ارشاد مري ته ڪلهي هجي اجرڪ. هٿن ۾ هجي ڪهاڙي، نه سمجهن دشمن گاڙي، مٿي تي پائي پٽڪو، ڏيئي ويرين کي ڦٽڪو. جاگيراڻي ارشاد مري ته ڪلهي هجي اجرڪ. جاگيراڻي ارشاد مري ته ڪلهي هجي اجرڪ. اي سنڌ جا نوجوان! هن ڌرتي ماء جي ٿڃ ملهائجي. ايندڙ نسل کي ٻڌائجانء ته اسان سنڌ جي حفاظت هيئن ڪئي. ٿي گڏ هر هنڌ ۽ گهوري پنهنجي جند اسان بچائي سي سنڌ. ٿي گڏ هر هنڌ ۽ گهوري پنهنجي جند اسان بچائي سي سنڌ. بچائي سي سنڌ اسان کٽائي سي سنڌ. بچائي سي سنڌ پنهنجي کٽائي سي سنڌ. ٿي گڏ هر هنڌ ۽ گهوري پنهنجي جند اسان بچائي سي سنڌ. سڀني جو آواز اچڻ کپي. قومي ورثو قومي جذبو قومي غيرت زنده باد قومي ورثو قومي جذبو قومي.